کس نیتے، من پرما مرتے۔ من یک پیداگ دستی دے۔ وقتی جنکے اوشتاتا، رواں رسانانی ترا کجا رو؟ جنید، مکن اے کارا، من تئی وجدان۔ ترا کار نے، مرو رسانانے۔ اچا پشتائنے۔ چی مرو رسانانے؟ منی ہبرا زیر، عاشقی انجام مکن۔ ارے تو مانگو بے، مرو رسانانے۔ بہتر رسانہ جگر۔ وے من رسیتک کنے تو؟ آ وے چیا ترا رسان کت نہ کناں جگر؟ ما اکشے مزاحم بیاں تئی۔ تو مزاحم نہ جگر، مراحم بہتر رسانہ۔ اللہ، منی راہ بلے دیر ہے۔ مشکل نہیں جگر، تو امریکہ، لندن، ہر جاگہ گوشے من ترا برا رسانہ۔ ما اکشے تئی مزاحم بیاں لالا۔ مزاحم نہ، مراحم نپس۔ شر مشکل دے، سوار بے۔ سوار بے۔ اوش۔ وے مذاق مکن۔ موتر بند کن۔ وے مذاق مکن وے۔ مذاق نہ کن، ہر چیز کی تو مذاق مکن۔ من مذاق نہ کن، ہر چیز کیسگا کش۔ وے مذاق مکن۔ ترا گوشے کش۔ وے۔ نہ کن گٹے برا۔ وے مذاق مکن، ما کار خیر کنگا تر رسانگا تو منا خیفت کنگا۔ کار مکن، میں جاگ کن درو کانٹ نہ آبرو برا۔ تو چو مکن۔ ہچ۔ کش۔ ما چورو ہاں، من چوک چورو ہاں، تو چو مکن۔ کش، کش۔ وے تو چو مکن۔ کش، کش۔ تو چو کش۔ تو مذاق مکن، تو منا خیفت کنگے۔ کوشی دے منا۔ تو منا خیفت کنگے، چو مکن۔ دے منا۔ تو چو مکن، متر۔ وتی مستی۔ چل کے کوشی۔ وہ ما لوٹت کار خیر کنے تر رسانا۔ وہ مذاق مکن۔ اللہ، اللہ، تو منا لٹ گئے، تو منا لٹ گئے۔ تو منا لٹ گئے۔ تو منا لٹ گئے۔ وہ تو منا لٹ گئے۔ چو مکن، چو مکن، چو مکن، وہ ما کار خیر لوٹت۔ وہ چی بلی آپ رو برے لوٹے۔ وہ ما لوٹت کار خیر بکنا۔ اے اللہ برات ما لوٹت کار خیر بکنا۔ بولو واللہ ما لوٹت کار خیر بکنا۔ وہ ما لوٹت کار خیر بکنا برات۔ اللہ ما لوٹت کار خیر بکنا۔ ما لوٹت کار خیر بکنا۔ اے برات، برات ما لوٹت کار خیر بکنا۔ ما لوٹت کار خیر بکنا۔ بلے دے اللہ۔ اے اللہ ما پدور تو وار نہ کتا۔ اے اللہ ما پدور تو وار نہ کتا۔ اللہ۔ اے میرے برات۔ موتر بار، موتر بار، بار۔ موتر۔ ہاں؟ اے اللہ منی برات ما واللہ، واللہ برات ما لوٹت کار خیر بکنا۔ ما لوٹت کار خیر بکنا برات، اللہ، اللہ بچا، اللہ، اللہ بچا، لوٹت کار خیر بکنا۔ اللہ ما لوٹت کار خیر بکنا، اللہ بچا، اللہ، اللہ بچا، اللہ، اللہ ما لوٹت کار خیر بکنا۔ اللہ ما لوٹت کار خیر بکنا۔ واللہ برات ما لوٹت کار خیر بکنا۔ واللہ برات، برات ما لوٹت کار خیر بکنا۔ دگہ رندے غلط کنا، دگہ رندے جنین ہم سر چم پیش بدار میں۔ ما لوٹت کار خیر بکنا، برات، برات۔ ما لوٹت کار خیر بکنا۔ اللہ، اللہ بچا۔ اللہ بچا۔ دگہ رندے تو جنین سوار بکنے۔ ما لوٹت کار خیر بکنا، اشا منا۔ اللہ، ما لوٹت کار خیر بکنا۔ اللہ، ما لوٹت کار خیر بکنا۔ اے چی بیت؟ مرچی سکیں سلیں روچے، باور کن انچو نپر انچیں نچیگیں مردماں۔ ہو یار۔ ہاں، ہی۔ یعنی چہ، شکر ہے بلے کمائی بیتا میں۔ کمائی بیتا، ہاں۔ سنگرے۔ بے، بے، بے۔ اچھا فرید، اوہو، موبائل یک، دو۔ اچھا، کارت ما، اوہ، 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 اچھا۔ اچھا۔ ہما، اے رات چارا۔ آخری شوم ماستا۔ ہاں۔ ارے رمز بھی لکھتا ہے، کارت چا۔ کارت رمز، درو لکھتا ہوا۔ چون تے 4 0۔ اوئے۔ اچھا بھی اگلے۔ ارے بلے بھرگ لگا ما سک جا رے۔ ایشی پدا را پلے۔ بلے، بلے پجا کار ہے، ماش من انچو شتگیں لوٹتگیں مردم۔ یہ ملک منی صدا بچو سک پجا کار ہے۔ صدا، او یار، پجا کارم فرید۔ بلے یعنی اے مخصوصاً اے کہ ما چو جتا نا، ما زاناں اے درو گوشی مردم حال داں۔ اے نہ گوشی کہ لاج نہ کن کہ بھئی ما جنے کہ پلان چش پلان کتا، اے بہتر حال داں۔ چے گوشے؟ ہاں، یک لفظ پیش۔ چل پیش نہ رہے۔ ہمیں چابہار نیکشاہ ہے، یہ جاگہ ہے۔ ہاں، دگہ جاگہ ہے۔ ہاں، رہن دگہ جاگہ۔ ارے، بچہ تو بس تو پورا جنے کے طرح تے، شہر کا مطلب۔ تو اصل شتگے جنے کے نقشے توکا۔ ہاں، چیز آرے والا تو مجھتے میں نقشے توکا، مانگا نقشے توکا۔ بس دیا نہیں ہو رہے، نہیں شاید۔ بچہ۔ تو زانا ما نقشے توکا، تو گوشتا نقشے توکا، برو ماما نقشے توکا گوشتے۔ والا بھی شہر برابر ہے، ماشاء ٹینٹ بلے وتی نقش بازی کرے جنے کے درو۔ واہ، ارے واہ، واہ، ارے واہ۔ بلے انچو چر، بلے ماشاء پلان کرے نا۔ دار، دار فدی۔ ماشاء روت، ماشاء۔ ہاں، خب۔ اشا خیر۔ اشا رات ماشاء چی کہ موتی کرے۔ تو گوش کن۔ ہاں۔ تو ما کہنا غلام زنگی بجن۔ ہاں۔ اشا فرمت جنگا چطور کنے؟ اشی کہ 4 0، اشی کہ خلاص۔ ہاں۔ خب، 4 0 گوشی۔ بشار، یک چیز دیگه۔ ہاں۔ شان رجستری گا ہمیں گوشی انسان رات کشگ بے۔ ہاں، بشار، کشنے دی کہ آنگا چی نہیں۔ بلا اولی بلا کار ہم چی بعد ماشما واڑے بکنے۔ بعد برو دیگه۔ ہاں، ماشین مانگی کتا دیگه بس۔ ہاں۔ ما مانگی کتا۔ چون جا ماشتے پول کنے، اے ماشاءاللہ پجا کارا۔ بلے بازک بیگه من سک آئی سرا۔ ارے۔ سک جا من یار۔ اشی سرا۔ ہاں۔ اے بات گیشتے بجتیں، گیشتے پول تے انگا شما لوخت کتے۔ لوخت کتے؟ ہاں۔ ہاں، سک جنک سوار کن۔ ہاں، ارے چوشیں۔ اصلاً بی توار بیا چگر بیا سوار بیا۔ ہاں، ہاں۔ انچو مستی کورے۔ بلے شر دوا بی۔ شر دوا بی۔ چشنن دوا ہمیشی۔ دوا ہمیشی۔ بس مردم نزانن۔ ہاں۔ ما یک نیکی کاری کنگی، چوشیں مردمان ما رسیا کنگی، بلے مردم شا بس ما شما دزی کنگی، واہ۔ مردم ٹگینگی۔ واہ۔ بچار تو صحیح۔ ہاں۔ چلو بخیر۔ ارے ما شما۔ برے، برے، جلدی کرے۔ برے، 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 برے۔ برے، برے۔ پادا، پادا۔ سلام دوستاں، براتاں، وش آتکے بہ کانال دیدگان فیلم۔ امید کنیں کہ فلم پخش بی شمارا وش ببات و دیمتر فلم انشاءاللہ اڈ بیاں، انشاءاللہ شمارا وشتر بیاں، انشاءاللہ گوں شمئے حمایت انت۔ چطور حمایت انت؟ مئے کانال نامہ بلے کہ دیدگان فیلم و کسانے کہ سبسکرائبر نہ کتہ، حتمنی سبسکرائب بکنے، لائک، کامنت بدے، وشے کامنت بدے۔ بعد اشی کہ وتی سنگت دوستان واسطہ بھی شیئر کنے کہ آئی بل چارن تا آئی بل سبسکرائب کنے۔ و مئے شمئے بلوچ قوم رسانے، مئے شمئے سینما ہمیں یوٹیوب ہیں کہ ما شما مچیگ بے، ہمیں حتمنی مارا حمایت کنے۔ و اے داستانے کہ بیان بی عمران توئی بگوش۔ خب، اے داستان کہ بیان بیتا واقعاً حقیقت ہیں، واقعیت ہے کہ ما پیش داشتا، اے بیتا اتفاق۔ میں اے چیز نہیں کہ ما چہ خرابی چیز پیش بدارنے کہ لاتے فیک بکنے بے بلوچ اے کار انجام دے گا۔ نہ، نہ، اصلاً اے خبر نہیں۔ اے واقعاً حقیقت تلخ ہے کہ بیتا ما پیش داشت کہ مردم مواظب ببیاں۔ درست ہے نا؟ میں دگہ خبرے نہیں، سرجن اصلی خبر اسحاق کا کتگاں، درست ہے؟ ہاں۔ بے اسحاق۔ میں چیزے گوشاں کہ منظور عمران ایشی کہ واقعیت کپتا ہمدا، خب، او ہمیں طریقہ مردم پلتگاں۔ ما اے طنز کامیڈی اڑ کو کہ مردم بفہماں کہ اے واقعہ کپگ انت۔ او جنید تر گپ چیزے۔ مئے بینندگان کرا۔ ما ہمے گپ ءَ کناں کہ وتی مواظب بہ بیت ءُ ہر کس شمارا دست دنت، آئی سرا اعتماد مہ کنت۔ ءُ اے چیز بیتا ءُ کپتا، اے فلم ما اڈ کتا بخاطر شمئے ءُ یک ہشداری واسطہ۔ اگاں پجائی کارے، آئی ءَ اعتبار کنے، اگاں پجائی مئے منظور اعتبار مہ کنے۔ اعتماد مہ کنے۔ ہاں، اے اشتباہ شما مہ کنے۔ چا اے ما شمارا پیش داشتا کہ اعتماد کنے سواری کنے، اعتماد نہ کنے سواری مہ کنے۔ خیر۔ آغا فرید، ترا ہبرے چیزے آ؟ ہچ نہیں۔ Like, comment. Like, comment تے بوشے۔ السلام علیکم دوستان عزیز کہ امیدوار شما مئے کانال دیدگان فیلم لائک حتمنی مشموشے، گیشتر ہبر اسحاق گوشتگاں۔ او اے گروپ ءِ بچک مچکاں گپ گوشتگ، من دگہ بازیں ہبرے نیست۔ امیدوار کہ مئے کانال سبسکرائب، لائک ہم شما تو وتی دوستانی واسطہ بھی راہ دیتا۔ ماشاءاللہ۔ ملی گیشتر مردم نفر واسطہ روتے۔ ہاں، واش فعلاً دوستان عزیز۔ خب، اسی جان، آخری مئے خداحافظی ءَ گو۔ گپ اشیں کہ ما ہمیشہ وتی کانال ءِ آخری گپا کننا، اشیں کہ ما دگہ یک رند شمار گوشانا، حتمنی مئے کانال ءَ حمایت بکنے، لائک، کامنٹ، کسانے کہ سبسکرائب نہ، سبسکرائب بکنے۔ وتی سنگت دوستان واسطہ بھی شیئر بکنے۔ بس 3، 2، 1، دیدگان فیلم۔